زي واحد عنكم يغني اللي يسأني لكم سمعكم مني أحب قال تستعيط حسابات عاربة فون تسفى قبر يغني اللي يا برهان يبيب إلى العيلة اللي هم مرة زاروا مو بعد خير خلاص سامي هارش أوكي ثانك يو أنا تاي كوين يسمعنا له شركم إرترا نصنت كابتوت سلسلة عبسي أمريكا تجزء زلاني إرترا ولا إيش يحسي تجزء زلاني إرترا أنا إرترا توزع أمريكا توزع أنا لا حسب دلنا أنا ولا إيش يحسيو ناتو تشوفون من حزب إرترا كم تجيرو لسه ولا بز برهان يقولوا زنا برحجنا برهان بالنيرسي إساسي مريت نايمن قصيلة أوجو زي أنصار أمريكا برينسيبل يو نو نايمن قصيل بحال أمريكا يلن سو حزب إرترا مونتا يطعمهم حجي إساسي نايمن قصيل سلزبلة نأمريكا مونتا يم تطعمهم أبزي تطعمني أمريكا سنتا ولا كداني ኣይክእልና ኣሎ ኣነ በጭራሲ ኣብዚ ትንተናና ስጠፍእ ኣለኹ ኖ ኣነ ክሊር ካት ዘይንዛረብ ግን ኣር ዊ ኣንታይ ኣሜሪካን እቲ ዲስካስ ንገብሮ ዘለናስ ዋላስ ስርዓት ኢሳያስ ህዝቢ ኤርትራ ዝገብሮ ዘሎ እዩ ንዓና ዝገድሰና ኣነ ስኒ ብሙሉአን ብመንግስቲ ኣሜሪካ ዝትጭፍልቃ ኣብዚ ዓለም ሲ ካብ ጃፓን ንላዕሊ ብኑክሌር ዝተሃርምት ብኣሜሪካ የላ ኖ እንደ ጃፓን ከዓ ቁፅሪ ሓደ ዓርኪ ኣሜሪካ ኮይና ትጓዓዝ ኣላ ሓንቲ ነገር ዘይብልና ከለና ንሕና ኣብ ዓለም ፋሕ ኢልና ብዙም እንዳተራኸብና ከለና እቲ ንዛረቦ ኩሉ ዘረባ ግን ኣንፃር ኣሜሪካ እሞ ከዓ ዋላ ሓንቲ ሕታሕ ክንገብረሉ ዘይንኽእል أنا كم عقباي مثلا كريه خلقه إساس أفوركي أنا كركور ناي أمريكا أيبلوني ولا عندي إساس أفوركي نهزب إرتراج أكينو زم حاضر زولو أن نهزب إرترا سلام كليو أبز عالم فحكم زبل غير وزولو سب غير وزدو أنا حتى زي قدامين كزاربولون وكودون زلني أنا بدحرية من الله أيفلتني بركة أنا أبتا أفلطوت يلو أي تسرعكم من البعض خون خالي وخول خالي خون خالي ما بوليتيكا عيق بركاني عيق بركاني أنا بورت ولا مس فيدريشن قرنا خلو أمريكا قالت بهايلو زخيز زرب قال سوات تجيرو توديو نحنا سعر رايمكم حزب إرتراسني دقو خفيلو سعيروم نروسيا يكون أمريكا يكون وانا نهات هاي السلاسة ندرجي نتعنت رخيو إذا نتعنت مسترحبا دم the question we have is in front is إساسا فورك المحضرون من حزب إرترا نعو فوكاس غيرنا حجي من الوقت التيم مجمع هذا بقسي أوكي قال أكلات ناي ستيت ديبارتمنت إساس كالقسالو so is it good or bad إساس كالقسالو حدا نعرف إساس كالقسالو نيران بمان جرام يوم كالقسوز دوليو إيتي أقداسي I don't think أمريكا حيلو سديدوم ني إساس كالقسوهم أبي إرتراح صافي جزء قبروهم يلان من البات ناينوريا قات ونيركا ناينوريا صراحة ناسهم interest اللهم أبونو ناسهم نيرو مبيلو that's exactly لكن أبي إرتراح أمريكا أنا عايرين يومو أنا ستي فوكاس نقبرو دلنا قرب زرقح قح ندابل يخيط له دلوس أبتعدنا راح نتنبه استبهل وين محاشرني أغني الله يودي الله أنا اوكي عقباي تبو كعهون السؤال على كل ساعة تدمن خالي عدل ما كان يشتاق الزارب كل ساعة صلاينا بحادة ولك أملاخ مرح وجل لها قدافي بسيتين هزبنا كساد وراقيسو كيستنفس كينقساقس
حانيقو بمحاز تحت مريت أسفيرو ذر تقالسي كملنا نلقصو زي رقيص زلو እግሪ ወይ ኣብ ክሳድ ተቆሪኑ ዘሎ ርዑት ኢሳያስ ከመይ ጌርና ንልግዞ እዩ ተቃልሲ ኣብ ውሽጢ እዚ ናቲ ንዛረብ ዘለና ኣብ መንጎ ዝናሃለዎ እንከሎ እቲ ጀንዌንሊ ብፖለቲካዊ ቃልስን ፖለቲካዊ ደባን ክሰርሕ ይግብኦ ኢልና እንኣምኖ ሰፊሕ ናይ ደንበ ተቃውሞ ብፍላይ ከዓ በቶም ምክራት ናይ ቅልሲ ፖለቲካዊ ድባት ዝምራሕ ዝኩሉ እናመፀ እንከሎ ምንም ክብል ብዘይምኽኣሉ ካሊእ ዝቅድሞ ኦኬዥንስ ንርኢ ስለ ዘለና ብብራድ ሸርማን ዝጀመረልና ኣብይ ሓንጉፋ ኢሉ ዝተቐበሎ ሕጂ ድማ ሚስተር ናጂ ከልግስ ኣሎ ከም ኣሳድ ክወፅእ ኣሎ ዋትኤቨር መግለፂኡ ኩልና ንከታተሎ ዘለና እዩ ምባሉን ነዚ ዝድግፎ ድማ ስለ ዘለውን መድሓኒ ገይሮም ይቕበልዎ ስለ ዘለውን ስለምንታይ ብኣሜሪካ ናይ ወፃኢ ሓያል ሃገር ዝኸይድ ጉዕዞ ከመድሓኒ ገይሩ ይቁፀር ነዚ ክንሪኦ ክንክእል ምእንቲ እዩ ምክንያቱ ኣንተ እውን ጠቂሰ ነይረ ኣሜሪካ ማዓስከር ዘውሃቡና ኣብ ኢትዮጵያ ኣሜሪካዮም ኢሉ ባህዶ ስለዝኾነ ኣብዚ እንታይ እዩ ዝበኩዕ ዘሎ ኣብይኸ ዕራይ በሉ ኢሉ ካሊእ ጉዳይ ብዘይገድሶ ዝእትዎ ዘሎ ኖ ብዝከኣል መገዲ ዓቕሙን ግዜኡን ኣብ ዘፍቀደሉ ባሕሪ ኤርትራ ምቁፅፃር ሕልሙ እዩ ቅድሚ ሕጂ ዝተዛረብናሉ እዩ ስለዚ ኣብ ውሽጢ እዚ እንታይ ተኣሳሰራ ኣሎ ዝብልዎ ነገራት ክንፍትሽን ከነላግብን ክንክእል ምእንቲ እዩ እሞ እዚ ከምዚ ኢሉ ክኸይድ ዝኽእል ንህዝብና ኣብ ምንታይ ከውድቆ ይኽእል ምክንያቱ ክንግምቶ ይንኽእልን ኢና እቲ ዝዳሎ ብውግእ ንኢሳያሳዊ ምልኪ ምልጋስ ኣብ ውግእ ተኣትዩ ምልጋሱ ዝኸይድ መስርሕ መን ኢንቮልቭድ ይኹን ኣብኡ ብዘየገድስ ኢሳያስ ከም ኣመሉ ክዋግኦ እዩ ኣብ ሓንጎልና ካሃድም እዩ ገንዘብ ጠርኒፉ ከይድ እዩ ዝዶ ዝብል ድኹም ኣተሓሳስባታት ኣለና ኖ ኣብ መወዳእታ ሰዓት ከርክበሉ ዝኽእል እዩ ንሱ እንተዘይኮይኑ ከዋግእ ዘኽእል ኢትዮጵያ ክትመርሖ እንድሕር ኮይና ብሓገዝ ኣሜሪካ ካሊእ ንዕኡ ዘንሂ ኣብ ኢትዮጵያ ተወዲቡ ሰልጢኑ ክዋጋእ ዝኽእል ዓቕሚ ክሳብ ሕጂ ዝተረኣየሉ የለን ስለዚ እምበኣር እቲ ማእገር ካሊእ እዩ ኢሳያስ ካብዝን ካብትን ካብ ሩስያ ካብ ቡልጋርያ ካብ ቼኮስሎቫኪያ ካብዚ ካብዚ ዝተሰከሞም ዘእተዎም ናይ ቀደምን ሓደስትን ታንክታት T62 T55
لعلي شحن 700 ألو أب دفعه زي سراويت زي ناب حاول خططة الريبوزر له ساعة 300 زبسه أمه تبقنبار زخفلت رح زي كونه نهزبنا زوردو قزفت كسع كندي إخوان دحريو خي أوكي كما أصاب القسن نبل دحري تقولوا ما سوريا من تالا متصاوتنا من كوينا لا نبي قز أخي أخذكي تاز ترفت رمان من يوم حيزهم ما زلو قال كيدان نايتهم حيزهم ما زلو زقصل ديو أب تحت زبل كنثات يا زلو فلزخونا نحنا نزري إنا تي هزبنا خسبلو دي خسرلو بخمي زبل انت تأمتنا يا حيش زبل النزلو انت زي كوينو أمريكا هزبي ارترع كرب حلو بزخيل مقدي ناس النتن الأولاونتن ارترع بخرقاقت زخيل مقدي ببوليسي درجة مس هزبي ارترع كسر حلو بزخيل مقدي كحجز كأتون تغينو زقبلو منيو حجي بزي درجازي ستيل تي أب أديس أبابا زلو جزياو منغست صريح زلو زبل بخالي زترى سلازيل زتسمع سلازيل هم زبل زلو سلازخونا أب كم زأمسلة دبوق زخونا نجارينا زلنا مخن مزنول لنا زبل زلو سويق أن اللي ودي لهم أخباري اوكي هرزورا تنوح لها مقلتي خامة بزعت يدوم على العلا والله اوكي يا ريلو صدقاي أبغى أخور حاو صدقاي سمع كان أوصل لنا سمع لا حجوا أتل انتي مسلكم قرب نحا أوصل لنا هل السياس كابتاسي أين وصايو أبال أيكونن نيلنا أنصار أمريكا منبل أنصار أمريكا حنسا ناتوم سياين القدم نيلهو ناتوم سلا توقعوا لي الله نبل أبدي قرنوا على هنا يتحاوسنا له هجني إرتراز الصراحة أنا ما نبتنا عقبة أنتو إزبلا نا أمريكا خستا يكوني نلا يكون ناتو حسمي بس علامو يو نتزبيكم غير خطوطو كاب قدم علامو سلازي نبرة أمو يسرح لهم بر أمريكا هم غير كاد حقو هم غير كافو تقرر خطبلا يدخلني أوكي لحركة زائر تراس نبينا فليت هاجر غيرنا علامات نبينا خمس دليل غيرنا نريا جبت كوتازنا أسد كاب عدنا تنبر الله أي توررتن مس علامات ثانية تخيد الله صبوا الله دي حمق الله على تفلتا إيرتران تنبر لونتا حيزا تنبر تخيل نيرا مالس عالم مالت عصاص إفكايا هجي نحنا طرح ناب أمريكا نبلا لنا أمريكا بوكو ترخيبات أطيا لك هو قال وشتي نحنا نتي سياح نخل قلبت أو ناوشت حيل فلزيل ما عاد ياخدكم دي حروت بوك تكون إيرتراسي زخونة تقام سلزيل انتهي خون سيلو سرعة تغلبات خون سيل كحون قل إنجعي عادي تفكر لخاطر جاي تسمعني زلو سقع ما أسي هذه تسمع تجي خير حج دحن الله انت خوينا يا ودي راي تحمم الله عندي انت هاجرنا خوينا ذا موبايلي هلو حج خير كسر حج انت مسلك كدوغما مالتي نحناسي ممهرونا كساب خليفات الكامبر هو بزح مدد قام كوا ايفوتوني عند حقوق زبلكي وصار كسادي يزفوتو اتيناتي بحري انا سي قرب نسامع زلنا نمثل طرحت نحنا درعسنا امريكا قلدو قلنا وردم من مريت ناي
منغستي انت بلي لك عن توع قوايم سوا ابزا امريكا مرهنا منغست زبل يلن حدا زخونه يخا وصا زيغا مصي مريت غزي يخل حجسي اتي سرعات ناي امريكا زي كنا بإرترا زلو فلي زبلي هايله سلاسه دلي هايله سلاسه هو طرح مريت ايكون زغبت سماي اي حرس نغوس اي كسس وين نيرو ولد ولد بتاع خبز غير زورده غيري زرر نيرو سياس ግን ካብኡ ካ አይገድድ ኣነ ዝበልኩም በሉ ሃይለ ስላሴ ፍትሃ ብሄር ዝብል ከማና ሕግ ገለ ከፊቱ ካብ ኤርትራ ወፃ መንራዮ ኣብ ኢትዮጵያ ዩኒቨርሲታት ከፊቱ ገለ ገለ ባለሲ ናብ ምዕባሌ ነተዓድስ ከሳግራ ምስ ዓለም ኣላለይዋ ዲፕሎማሲ ንሱ ዝመስረተ ምስ በዓል ኣሜሪካ ስጋዕ ሕጂ ናይ ስያስ ግን እንድረ ኣነ ከመይ እዩ ምሴና ዓለም ናበይ ገፂ ክገድፋ ዋልሓንቲ ኣይርዳእኒ ሕጂ ንሕና قرب نحناوي نمعبل أمريكا طرح ينبل قدام مع سوساتات نيري الناس سياسناتهم أبالي نيري الناس قاع حاجة أبالناتهم كم زخونه غيرنا أبالهم تقول ده أصلا تاك خلق له يدلله يلون نصهم تصليهم لو قنا وشت من قصقاس سلز سأنو نحنا بخمت سلز لو أبتا نسخة آخره بيل سلز هذا وشتي من قصقاس نخيل لعل سلز هذا بقى ينبر الله بر أمريكا فت يومه يكون الموتو يمسي ينوملو مالته دحر انتهى قبل دلي يعني كل شعتي زربا يدغاغم انديزلو اتوشت ناسي انتهى بحال مسلكا لام تهرم بحما غاسا يهرم بحما غاسا اتورر احمصنا زخل بسنك سياسي اتي كل وصح احمصنا زخل بسنك سياسي تورر عمصيخ انت دا عمصيخ خمكته خلدي كلن كازيك ايسكفنا تا لاونت انا يمره لاون نخين سنا كايسكفنا حجي اتي زراربا ناسي كمتي عنت عقباي زبلو علم لخاون غبرمنا ناي قدم نهوتت كوينا مقرب مسي غزي مسز خيزلن انت نزارم دلي زيا تاخلني زيا ودحم بو حاوس جاي ثانك يو قتلك كور حاو داويت ساي مسلمي هو ثانك يو وباي سلامات يا ناتخنا وصاوكس سمع نيرجن كسعبو اي كالكون سغابزا مጨረሻ ممرزرو نا مጨረሻ تزاربا مخنا كابتيا ارسس وصينا ناب تنتنا ناي geopolitics and geopolitical interests clash نايتهم تفلالي interest groups سب geopolitics ابو زدهابي مور كوين تسمعني تحطو جن نيساس ونايت بدن يعني حزبنا ناي وصاي interference يغدو ديو يطومو اي حجي I think clear زخونه መልስ ዘድልያት ይመስል ናይ ፕሪንሲፕል ጉዳይ ስለ ዝኾነ እቲ ሕቶ ክኸውን ክመጽእ ዝኽእል ስዒቡ እቲ ኢንተርፈረንስ እንታይ መልክዕ ሒዙ እዩ ዝመጽእ ኣሎ ድዩ መሳርሕታት ነዚ ናይ ኢንተርፈረንስ ከማን ካብ ውሽጥኻ ምክንያቱ ንዓኻ ዘርኢ ነገር ስለ ዝኾነ እቶም ካልኦት ንናቶም ኢንተረስት ኢሎም እዮም ኢንተርፌር ዝገብሩ ኣብ ናይ ሃገራት ጉዳያት ንሕና ግን ሓደ ይጠቕመና ድዩ ኣይጠቕመናን እዩ ዝብል ርድኢት እንድሕዳሊና እሞ እዚ ኢንተርፈረንስ እዚ እንታይ መልክዕ ሒዙ ክመፀና ክእል ኣብ ውሽጥና ኸኒ ነዚ ምትእትታው እዚ መሳርሒ ዝኸውን ባይታ ኣሎ ድዩ እንድሕር ዳ ሃልዩ እንታይ ክኸውን ዝኽእል ኣገባብ ኣቃላልሳና ሕጂ እዚ ኢሳያስ ምህላውን ዘይምህላውን ዝበሃል ሕቶ ይኮነን ንህዝብና እዩ ዝብል ዘሎ ሕቶ ህዝብና ተጠቃማይ ድዩ ዝኸውን ካብ ኢንተርፌረንስ ናይ ወፃእተኛታት ንዓይ ዝኾነ ይኹን መልክዕ ናይ ወፃኢ ኢንተርፌረንስ ንዓድና ይጎድኦ እንተዘይኮይኑ ፍጹም ኣይጠቕሞን እዩ ናቃውማና ናተሃላልዋና ንዝህልወና ናይ ወፃኢ ኣገባብን ምድኻምናትና ናይ ወፃኢ
إذا أتونك بتعميو زبطاتنا زحمقنا ما أزلنا خسعتنا زخيل سلازخونه نحزبنا يتكمنيو نتهم تقاليسنا ناب ديمقراطيا كنا سجاجر إينا إيلوم بقنعنا زك على سون حجاز النعوم ما يكونن نزخونه تكون كوينونا يفرطيني من ديمقراطيا تباهيلو زتجبره إذا أتونت أب كلها نفلطينا عراق ليبيا سوريا يمن صوماليا كله بزح كتقاسي كاليو كله خاني نت حبرتسبن نتي هاجرن نت منغستي استفعل بزي قدس انت عينت منغستي بدحرو يمص اتي مور زرعنا ولا ابز ثلاثه حلفه عمتات وقنا ايثيوبيا سي كلها ناس استفعل لي مرقص يحلونا اي حلونا بزي قدس زي مستقراي كون كاس سلطان مقيار قناع يكونن جيجا يو نربح هاجرنا يكونن يزبل عبي دمص نيرو بتحدشنا كانوا سقاب نيساس زودقلنا قنعيو تطقمتينا نخون زبل تعاتسن قالسن قرقوسن حدنتن مفللاياتن كم زنبره كلنا كنغنزبو صنيحنا اينا حجي انتي ياسعبنا حجي خي ططو ديلو حجتي ملكعاتنا اذا اتاونتسي انت دا اب تاريخا انترفيرنس هاليو اب بهلخا انترفيرنس ندحب هاليو اب ايكونوميك انترستناتكا انترفيرنس ندحب هاليو ازي كل جزء حدقاتات هالو لك كم كت كل صوز حسب كمجبي اب ايتكان ناب افكا خطقربو خلخا امونغو ايتكان افكان غهرن رمصن زقربل كان دحر هاليو ربحا خا كخونا يكليني ስለዚ ኾነ ቃልሲ የድልዮ እዩ ክንቃለሶ ግን እቶም መልክዓ ብኸመይ መልክዓት እዮም ዝመፁ ደለው ሕጂ አንተ ወይ ሰምዕ ፀንሐ ኢትዮጵያ ዓቕሚ የብላን ሕጂ ውሽጣዊ ሽግራታ ስለዝዓዛ ኩናት ኣይትኸፍትን እዚኣ ስራሕና ኣይኮነትን ስራሕና ንኤርትራ ዓሰብ ክንበፅሕ ኢና ዝብል ተህዲዳት ንሳያ ተገድሰና ንዓና ብኸመይ እዮም ዝመፅዋ ናይ ምክትታል ነገርናትና ይኸውን ግን እቲ ኢንቴንሽን አሎ ማለት እዩ ኢንቴንሽን እንድሕር ዳህልዩ ኻኒ ትሬት አሎ ለዚ ትሬት እዚ ኢና ንሕና ቀጽል ርእቶን ሓሳብን ብኸመይ ኣገባብ ክንቃለሶን ክንከላኸሎን ኢልና ክንሓስብ ዘለና ዝተፈላለዩ መግለፅታት ናይ ዝተፈላለዩ ክኢላታት ሎቢስት ይኹኑ ናይ መንግስቲ سلطان إساس كانوا ودقينا سلطان إساس أيكونن حتى نا إيرتراويان إساس أيكونن ملكي إيو كم أجباب كم سلعة محدرة نعو الجيسكا حدا لعلنا حقي زرقاقص أرلو ديمقراسياون معرنت زبلن نخلو زحقفن منجستن هاجرن كتلونا إنا ندلنبر سلطان إساس بملقاس قداينا زتودع نقر أيكونني لازم تحطونا خاني ما أكلنا أيتي أتحساسبانا هنقبروا لنا إساس نوت ذا سنتر ناتنا أما قدنا زنحنا أيو نتعماماتنا خنا سالوتو جن إتي أولتيميت قول ناتنا هذا العلاونة حقيز اللو بقوام زي محادر سرعات أبي إرثرامت كالي زي عند حردا أخوينا إساس يهلو خنق قالوا سينا أنت تخنا رجاء صندلي إساس تزاي اللون بدي حرق زمت أنت اللون خنق قالوا سينا مخناتو تندل يدلنا محورا وفتح من رجاء إيو إنت أولتيميت قولناتنا جن أبقى عزوزي تي politics ناي دياسبورا ناتنا ني ربحا ناي نهاجرنا ربحا بزحلو ديز خيدلو ولا سننا وصاي انترفيرنس مسالتي ايو زخون زلو ازي مالسي بقلت خوانكا
ምዝራብ ሓበሬታታት ምልውዋጥ እቲ ናይ ዝተፈላለዩ ሓይልታት መርገፃትን ዝምድናታትን ምልላይ እዩ እምበር ዓሰብ ናትና እናበሉ ከሎ ኣብይ ምስ ኣብይ ሽርክነት ፈጢርካ ንስርዓት ኣብ ኤርትራ ምቕያር ክሕሰብ ከሎ እቲ ተሓሳስባ ንባዕሉ ብጣዕሚ ኣፀጋሚ እዩ ዝኸውን I think ብከምዚ ክርድኦ የፈቲነ እዚአን እንተን ኮመንት ዝገብሩ ይቀኒለይ اوكي أغماي قدمي نخالي عدل مهابكاني نداويت كمسجنو دلي بخلت مخنيات حدا ندقنا مديب كايو نتي رئيسو قعنا خنياتو خمت زبال كايو نابكالي نرعانا مخيس لسانا حنا أبتا RST ممدابكات رح زي كونه كليريفاي مقباركا هلا أي بمتكال ስለዝመለስ ካላ ነታ ኣርእስቲ ክሳብ ሕጂ ኣብኡ ረጊፁ ዝመለሰ ስለዘየለ I would like to thank you. Go ahead, ዕቁባይ Okay, ጽቡቕ ሰይድ ክብርሓው ናባኻ Thank you يقنلي دي بتاع الأستاذ بالله حزبنا يتقمو دي يتقمون اللي تي هنا أكلت فلينا هنري لنا هادوغن تي public opinion نايت حزبي ديليتن كواس حوز دل درجاني عبرسيوها نايتهم زيجكون وزلو ناون فنترنا خيبلو حجي بحزيلو عبزناي غازان دحرينايو public opinion أمو العالم مسنا فلسطين دوقع زلي وتم منقصات جن تقومون سلازلهم انتا هوندو مسي أمريكا شرحات الله شرحوا بأخذ له دبزح جزي خان تريهما أمريكا نمتع دبزح جزي كل جزي أنتي أوتوريتاريان زخونو تحجزهم نمتعي مهاتو نتهزبي عفينهم سلازو حزبو زلو أنصارتن كوبريشنز من تخيل لعل إذن دحيت بنصور كن ريون كن قلتون دحدين هاي كنا انت هون لو كم دي قباتي إيجرنا ترانو أيكونن maybe this is what they've been dictated from the upper echelon on حجي دي ناي إثيوبيا حابس حيزان دارنا إثيوبيا solution نيران تتخون independence كمان أي محاسبون كمتي بفederation جيروم ما بلو مزنورو Ethiopia was not up to the task. They tried it and it failed. And then I don't think they'll go back to that. نعنا بي وطعنا زلون تاي اتي public opinion كتس اي كالن اتي حزبي تشقوين ينبرالو قديو فتيو قديو دماني ما انت صبرلو يسمرين from underneath Allah knows best what's going to come next نشوف لكم إلى thank you thank you سيد حتى ملسي أنا ناتي هاي برهني كورحاو نباها ورايا اوكي ثانك يو أغادي من داويت كوني من شمون سيد كما سوين فتو مغنيتو تزاريبهم داويت مفلاي قداي يزبير فايدو أجي حاونا عواي كنت كلش نداري إني إساس الرسولنا خوي نفس انتا يتسو بدلوتو قلت بالا زرار بانديش أنا إساس كم حاجة ركفات يلا غزارة بدا يقولكم هو الكان يركا قناي رسعية والتدليها إساس أمريكان كالكسو هاد اللي ناني نانا معناتو إساس بعد أباش يقوخ من قتلو يخيلي أباش يقوخ قتلو سلازخيل إتو قداي نا إساس من القاس هيكونن كنتا داوت في سايد ولاية تا قداي أو إرترا فتحاو زخوني منغستي متراي ناي هزب منغستي متراي قندي قالسنا كابجي أي تحلفني سلازي تي خنعازو زلنا أمريكان كانوا وردو إن عند حزب لغينا من كدقفوا مين ونحنا أنا هيدليني أمريكان كالقسو لي أنا فتي ما يدليني أمريكان كالقسو لي دحار
ኣሜሪካን ከልግስዎም ዝፈተኑ ሃገራት ብዙሓት እየን ኣብ ኣሜሪካ ሲ መሬት ከምዚኦም ዝገብሩ ገለ ኣሜሪካውያን ኣይበልክኹምን ዕባይ ሓወይ ኣሜሪካዊ ኢኻ ስለዚ ብኣሜሪካ ዝግበር ንኣሜሪካውያን እዩ ዝግደስ እንተ ንሳቶም ግን ሰራዊቶም እናልኣኹ ናብ ኢራቅ ድዩ ዴሞክራሲ ክንገብር ኢና ኢሎም ተሓብሉ ሕጂ ጥራሕ ሲ መዓልቲ 200-300 ይሞቱ ኣለዉ ኣብ ቃዛ ብሳላ ናይ ኣሜሪካውያን ብረት እዩ በልዎም ቀጥቅጥዎም ተደልዮም ከዓ ተዓርቑ ሕጂ ተዓርቑዎም ኣሎ ኣሜሪካውያን ዴሞክራሲ ኤክስፖርት ክንገብር ኢና ኢሎም ዝፍክሩ መንግስታት እዮም ተንዕዘቦ ዘለና እንታይ እዩ ንኣሜሪካውያን ኣይኮነን ተቐንዲ ጉዳይ እቶም ማልቲናሽናል ግሩፕስ ዘለዉ ብቲ ውሽጢ እዩ እቶም ነቲ ነገር ዝውርዎም ማለት እዩ ከምዚ ሕጂ ትማሊ ኣለን ማስክ ንመንሽውን ትራምፕ ከም ዝምረፅ ዝገበረ ከምኡ ማለት እዩ ካልእ ኣይኮነን ስለዚ እቲ ኣብ ኣሜሪካ ዝግበር ኣብ ካልእ ሃገር ክግበር ክእል እዩ መወስኡ ኢሎም ክርእይዎ እዮም ዝበሃል ኣዘራርባ ኣይኮነን ድሓር ኣብቲ ንዛረቦ ዘረባ ከዓ ንእሽተይ ቁንጭል ኣቢልካ ይውሰድን ኣነ ኣቐድም ኣቢለ ብዛዕባ ሕብረተሰብ ኤርትራ ገሊፀ ብዛዕባ ሕብረተሰብ ኤርትራ ክገልፅ ከለኹ እንታይ እዩ እቲ ሕብረተሰብ ክግዛእ ዘይክእል ሕብረተሰብ ምዃኑ ኣፀቢቖም ዘስተውዓሉ እንግሊዛውያን ኮነ ኣሜሪካውያን ኮነ ፈረንሳውያን ኮነ እዚኣቶም ዘፅንዕዎ እዮም ፅቡቅ ገይሮም መፅንዖም ኩሉ ከዓ እቲ ዶክመንትስ ናይ ኤርትራ ኣብ ኩለን ሃገራት ኣሎ ብፍላይ ፈረንሳይ ናብ ዓዲ እንግሊዝ ቤትካ ክትረክቦ ትኽእል ኢኻ ሕጂ እቲ ጉዳይ ናይ ኤርትራ መሬት ናይ መንግስቲ ኢሉ ክዛረብ ከሎ ኢሳያስ ነቲ ሕብረተሰብ ተገዛኢ ንክገብሮ ዝገበሮ ቃልሲ ከም ምዃኑ መጠን እዚ ንዓታቶም ይምቸኦም እዩ ከም ኢሳያስ ዝመሰለ ዲክታተር ኮፍ ኢሉ ክዕንደረሉ ነቲ ሃገር ንዖም ደስተኦም እዩ ዋላ ሓንቲ ይኮነን ሽግር የብሎም ነብሲ ዴሞክራሲያዊት ሃገር ጌርካ ክትምፅእ ከለካ ግን ሽግሮም እዩ ማለት እዩ ክወርስዎ ዝኽእሉ ነገር ኣለዉ ድዩ ኮባልት ክወስዱ ዶ ይኽእሉ እዮም ዩራኒየም ክወስዱ ዶ ይኽእሉ እዮም ወርቂ ክወስዱ ዶ ይኽእሉ እዮም ዳመንት ክወስዱ ይኽእሉ ድዮም ኣይወስዱን እዮም ግን ብሳላ እዚኣቶም እቲ መሬት ከማን ባዲሙ ኣሎ ብሰንኪ ትሕተ መሬት ዘሎ ንብረታት ናይ ምውሳድ ዝኣክል ሰብ ክሓርስ ከማን ይኽእል የለን ማይ ክሰቲ ይኽእል የለን ተሰትዩ እውን ኣብ ሕማም ዝመውት እዩ ጥራሕ ኣብ ኤርትራ ኣይኮነን ኣብ ሙሉእ ዓለም እዩ ኣብተን ተገዛእቲ ዝኾነ ሃገራት ተን ዲክታተራት ዘለዎን ሃገራት ኣብ ኣፍሪቃ ግደፎ ስለዚ ንሕና ከነመዛዝን ከለና ብዛዕባ ኤርትራ ቀድም ቀዳድም ብዛዕባ ኤርትራ ክንሓስብ ከለና ኤርትራ ሓንቲ ዴሞክራሲያዊት ሃገር ክንገብራ ኢና እስከ ምስዓት ምስ በዓል ኣሜሪካ ክንሰማምዕ ኣለና ድዩ ንዝብል ናትና ብልሓት ይውስኖ ንሕና በላዕቲ ክንከውን ኣለና ከመይ ተዓፃፀፍቲ ክንከውን ንኽእል ኣብኣ ደላት ሓንቲ ነጥቢ ክንፈልጣ ዘለና ብዝተረፈ ኣሜሪካውያን ጃፓን ኣቶሚክ ቦምብ ስለ ዝደርበይሎም ሲ ተዓሪቆም ዝብል ቃል ሒዝና ቁኑዓት እዮም ክትብል ኣዕሩኽ ኮይኖም ክንብል ንኽእል ዲና ኖ እቲ ማልቲናሽናሊዝም እዩ ዘተኣሳስሮም ካልኣይ ኣተኣሳስሮም ብዝተረፈ ኣሜሪካውያን ኣብ ቪየትናም ከይዶም ክንደይ ዘይደርበዩ ኣብ ዝኾነ ይኹን ሃገር ሓታ ሕጂ ኣብ ፈለስጢን ኣብ ቅድሚ ዓይንና ኣብ ኩሉ ሃገራት ኢዶም እትዮም ትንፋሰብ እዮም ደምልቑ እዚ ዘይርሳዕ ነገር ሕጂ ንሕና ንዕኡ ከይገብሩ ከይደግሙ ዓቕምና ኣብ ደልዲልና ንሓርነታዊ ቃልሲ ናይ ሃገርና ክንቃለስ ክንክእል ኣለና ነቲ ህዝብና እዚ ትሽግር ካልና ክነረድኦ ክንክእል ኣለና ንሱ ከዓ ቃልሱ ከልዕል ሽዑ በቲ ንሱ ዘለዓሎ መንገዲ ከዓ እታ ዴሞክራሲያዊ ትኾን ሃገር ክምስርታ ንኽእል ኢና ብዝተረፈ ኣሜሪካን ክሕግዙና ዶ ይኽእሉ እዮም ክሕግዙና ዶ ይኽእሉን እዮም ዝብል ኣዘራርባ ናይ ፈፂሙ ከም ክስታይ ኮይኑ ኩሉ ግዜ ኢዱ ዘእተወላ ዝኾነ ይኹን ሃገር ኢዱ እንደላእቲ ኢልካ ከምዛ ዝበላ ዳዊት እያ ምስክርነት ከዓ እዛ ትማሊ ዝረኣናያ ኢና እንተቲ ብዛዕባ ኤርትራ ዝነበረ ኩነታት ተደኣ ክንርኢ ኮይንና ግን
ከምዛ ናይ ፈለስጢን ሕጂ ብሽሓት ዝሞቱ ዘለዉ ኣብ ኤርትራ ከማን ብሽሓት ክመቱ ከለዉ ኣሜሪካ ኣብ ማእኸል ኣስመራ ኮፍ ኢሎም ከለዉ ተዛሪቦም ኣይፈልጡን ብጭው ኢሎም ኣይፈልጡን እዮም እዚ ኩሉ ክሕረት ህብረተሰብ ክጠፍእ ንብረትና ክውረር እሞ ገሊኡ ክሕረት ገሊኡ ክጠፍእ ብገንዘቦምን ብንብረት ብብረቶምን ብናይ እስራኤላውያን ሓገዝን እቲ ሕብረተሰብ ክጠፍእ ከሎ እስከ ብጭቕ ኢሎም እንደፈልጡ እንግሊዛውያን ነይሮም ኣብ ማእኸል ኣስመራ ኣሜሪካውያን ነይሮም ኣብ ማእኸል ኣስመራ ፈረንሳውያን ነይሮም ኣብ ማእኸል ኣስመራ ናይ ቆንስል ዘይነበረ ማእኸል ኣስመራ ተዛሪቦም ደፈልጡ ኣይተዛረብሉን ቁልዕ ኢሎም ከማን ኣይፈልጡን እዮም እዚ ከማ ናብ ሓንጎልና ከኣት ኣለዎ እንተቲ ኢሳያስ ናይ ሲኣይኤ ኣባል ነይሩ እንተደኣ ክትብሉ ኮንኩም ግን እቲ ዶክመንት ከተምፅኦ ትኽእሉ ተኾንኩም ታቁፅር ናይ ዶክመንት ክበኩም ክእል እየ ኣዲስ ኣበባ ክኸይድ ዝኽእል ሰብ ተደኣልዩ ኮይኑ ኣነ ክበኩም ክእል እየ ኣነ ኢሳያስ ምስ ሲኣይኤ ተራኺቡ ዝተፈራረመሉ ወረቐት ክትረኽብሉ ትኽእሉ ክበኩም ክእል እየ And so you can go there and then you can search up to the archive. ኣብ ኤርትራ ደምሲስዎ እዩ ኢሳያስ ኣጥፊእዎ እዩ ግን ኣብ ኣዲስ ኣበባ ኣሎ ስለዚ ክንበኩም ንኽእል ኢና እንድሕር ትደልይዎ ኮንኩም ግን ንሱ ይኮነን ዘርእየና ዘሎ ንሱ ይኮነን ዘድልየና ሕጂ ናትና ናይ ሓባር ሓይሊ ተፈጢሩ ነቲ ሓርነታዊ ቃልሲ ከነምፅእ ጥራሕ እዩ ንሱ እዩ ዘድልየና ብኣና ኢሳያስ ግን ምስኡ ይኸይድ ኣሎ ይጠፍእ ኣሎ ይመውት ኣሎ ስለዚ ትርጉም ዘሎ ይኮንን ከማይ ዝኣረገ ሰብኣይ ኣነ እውን ምኻደ ኣይተርፈኒን ስለዚ ኩልና ሓቢርና ንኸይድ ስለ ዝኾንና ንሱ ብዙሕ ዘገድስ ኣይኮነን ናይ ኢሳያስ ጉዳይ እዚኣ ወድሓንኩም ይቐኒየለይ يخلينا مرحب اسماعيل نعمة مرحب ሰላማት ኣነ እኳ ዶንጌ ኣትየ ሕጂ ሰማዓየ ኮይነ ነይረ ትርስቲ طبعا يعني ኣይውስንን እዩ ሓይሊ ኢሉ ዘሎ እምበር የናይ ሓይሊ ምዃኑ ኣይገለፀን ህዝብና ካብ ኢድ ምትእትታው ናይ ወፃኢ ሓይሊ ይኸስብ ዶ ይኸስር እዩ ያኒ ታሽሙ ግን ካብ ዝተዘርበስ ዝሰማዕኽዎ ካብ ዝመስል ምናልባት 80 ካብ 100 ብዛዕባ ኣሜሪካ ጥራሕ እያ ማለት እታ ሓይልሲ ኣሜሪካ ኮይና ማለት እዩ ኣነ መምህር ነዚኣ ኣርእስቲ ክመርፅ ከሎ ክንዲ ሓይሊ ኣሜሪካ ክገብራ ነይርዎ መስለኒ ዝኾነ ኮይኑ ግን ነዛ በዛ ኣርእስቲ ክዛረብ እንተኮይነ يعني مجمريا تي بايتا متان خرد كي يعني زخون يكون بزي علم زلوا بهاجرات تنقيلين زلوا سي يعني نساق وصام كلها ولونتن حزبني مريتن دوبن قال تعنسيسو سي بتي زلو بروتوكولات كرسي أبال ناي علم لخاوي محبرسب يا تخون يعني member of international community يعني يا تا هاجر يعني سلذي زنتاي زرداكا يعني زغون يكون هاجر isolated كوينا كتنبر أيكالين يعني معناته ብዙሕ ነገር ስለዘድሊ يعني ከምኡ ክገብራ ዝደልያ ሃገራት ኣይነበራን ማለት ኣይኮነን ግን ዋላ እውን ንሰን እውን ብዘይ ምስገለ ብኣይዲዮሎጂ ዝራኸብኦም ሃገራት ርክብ ኣይነበረንን ማለት ኣይኮነን ኣነ ሓንቲ ኣብነት ኣልባንያ ክትወስድ ትኽእል ግዜ ሆክስካ يعني ሕጂ ዘይኮነሲ እዚ ግዜ ሆክሳ ሕጂ نورث كوريا يعني بس علم زلوا انتاجمتات ولا منبر تكون يعني وحدات هاجراتي تاجم زلوا يعني ስለዚህ እዚቲ መበገሲ يعني ግን يعني ናይ ወፃኢ ሓይሊ ምትእትታው ናብ እቲ ሃገር ናብ ጥቕሚ ወይ ከዓኒ ጉድኣቲ ክፈሊ ዝኽእል እቲ በዓል ቤታዊ ጉዳይ يعني
يعني انتايو نتا هاجر زبلا مهاني بعلم زفلت الله بقرا بالتاليو وخما بمحازوتا زي زفلت الله ويكارو كغنايز تخون له يعني رواحيتات انتايو يعني سوغاني يعني لولاونتي نايتي هزبي كم هزبي يعني اوشتو يعني نورت مالت بزعبه حقي زارب نيروسي نبسو حقي مسريتو سي بتي حقي نسوز مسرته زم حدر حدم كلاي حدا سوفرين زخونه ወይ ልኡላዊ ዝኾነ መሬት ዘለዎ يعني ወሰናሳቱ ፍሉጥ ዘለዎ ካልእ ከዓኒ ካብኡ ዝምንጩ ካብቲ ህዝቢ ዝምንጩ ኣብታ መሬት ከዓኒ ዘካይድ ብሕጊ ዘካይድ መሪሕነት ወይ ከዓኒ ወይ መንግስቲ يعني ሃገረ መንግስቲ ዝበሃል ማለት መንግስቲ ክህሉ ኣለዎ ያ እቲ መንግስቲ ነታ ሃገር ኮንትሮል ምግባሩን ዘይምግባሩን እዚ እቲ ምዕያር يعني ነቶም መሓዙታ ወይ ከዓ እቶም ዝፈልጡላ ወይ ከዓ እቶም ካልኦት ኣባላት ናይ ማሕበረሰብ ናይ ኢንተርናሽናል ኮሚኒቲ እታ መንግስቲ ብዘለዋ ኣገባብ ብኸመይ ትኸይድ ብኸመይ ኮንትሮል ብኸመይ ተመሓድር እያ ኣብዚ ኣብነት ሽግራት እንድሕር ሃልይዋ ወይ ከዓኒ ነቲ እቲ ህዝቢ ዘይቅበሎ መንግስቲ እንተኮይኑ يعني ማለት ካቢ ልኡላዊ ድልየት ናይቲ ህዝቢ ዘይወፅእ እሞ ብሕጊ ዘይከይድ እንተኮይኑ يعني ከምዚ ብኤርትራ ዘሎ ሕጂ ዘሎ መንግስቲ ማለት يعني ከምኡ እንተኮይኑ በዚ ኸዓኒ ነቲ ህዝቢ ከዓኒ ቅሳነት ሲኢኑ ካብቲ ሽግራት እቲ መንግስቲ ዘምፅኣሉ ሽግራት ንነብሱ ንክከላኸል ዝገብሮ ሓርኮታታት ኣሎ يعني ይቃወም يعني እቲ ተቃውሞታት ከዓኒ እንታይ ሽግር ዝገብር በጋ እቲ ሃገራዊ ስጥመት ወይ ከዓ ናሽናል ዩኒቲ እቲ ውሕስነት ናይ ናሽናል ሴኪሪቲ ማለት እዩ يعني ሃገራዊ ድሕነት ናሽናል ሴኪሪቲ ካብቲ ሃገራዊ ስጥመት يعني ንሱ ኣብኡ ሃጓፋት ወይ ከዓ ነቕዓት እንተተረኺቡ ኣብዚ በጋ እቲ ወፃኢ ሓይልታት يعني ከምቲ መሓዛ ሃገር ወይ ከዓኒ يعني ንነብሳ ተጠቂማ ንኻልኦት ከዓ ክትጠቅም ዝነበራ يعني ጉዳያ ሶቨሬኒትናታ ከተከላኸል ወይ ከዓ ከተረጋግፅ ስለዘይከኣለት መንግስቲ يعني ጥዑይ ዝኾነ መንግስቲ ክትምፅእ ስለዘይከኣለት يعني እቶም ንሳቶም ዝውንንዎ ፀጋታትን ገለታትን ንዕኡ ኣጠናቂቖም ብወሰኽ ከዓኒ ወንተ ብትሬድ ድዩ ኣላ ብኢኮኖሚ ድዩ ብገለ ድዩ ዝያዳ ስለ ዝደልዩ ኣብዚ ጠቕምታት ኣለዎም يعني ጠቕምታት ከዓ ብምንታይ ዝሽረፍ يعني ብፖለቲካ ይሽረፍ እዚ ጂኦፖለቲክስ ዝበሃል ነገር ማለት እዩ يعني بخالق هاني أبتاع هاجر زلوا صقاتات تحت مرتي هالو لعلي مرتي هالو ويا بحري هالو ويا جبري هالو نصو بقى نصاص لزغنا تي وانو قصاص روس لزيكيل زيرا خاني نتمنقسي نكلاخل لا تباهيلو زمصو فنشالات كاني يعني قال قدات كابت سوفرين سي خشلف سلازكال مو نفيل دي ستيت بلا تخيل سلازغنت يعني فيلي تستهن نخد كون يوم زدوليوتهم قطعتاتو زدوليو حيلتات يعني بقى أبزي بقى تي ناي وصعي حيلي تتاوات تقامي ديو أي تقامي نيو زبل فلالا زلوه ويكان مما زلوه مالت يعني مالت وحسنت بعل بيتاوي يعني زي كمتي حقينا علم زخونه بروتوكولات وكله زي وسنو يعني سوفريني ناتكا خم حزبني خم مريتني كم قالن كنت حلو تخيل دون عقد تزحم كنت حلو نعوز دليور كلاخل زخيلي تكالاتي غير كان الله خايل كان يلا خاني يعني
يلخاني بقى ناشونال يونيتي تيجي عمل بحلتي ابزي بزح الناس زلو يعني حج بقى انا افتح من اللس يا حجان يعني حزب إريترا يعني حزب إريترا سي أبزي يخسر ده يخسر زبل أمر أنا أبزي تات كتشرفه ترانسليت كتجورو نحن ده دليخا እንታይ ማለት እዩ መጀመርያ እቲ ሃገራዊ ታዩ አንተ ወይ ሓዲኹም ይብል ነይሩ ሲ ብሕጊ ትመሓደር ወዲሞክራሲ ሓርነታዊ ጉዕዞ ክረጋገፅ ኣለዎ ገለታት ዝብል yani እዚ እንታይ ዝብል ማ እዚ በጋ ቤና ቢልዩ ክረጋገፅ ዘለዎ ሓደ እቲ ናሽናል ዩኒቲ ዝበሃል ነገር ብኸመይ እዩ زي ديفاين الزخون ويكاني بخميس تروجم يعني حدا بزحنس زلوا هاجر يعني مو أبي هنسة هاجر جينا زي أتو زلوا خمسيناتنا يعني سيسويلو بخيرو زلوا يعني سويلو أم زم حلال فزلوا أبزواج جينا يعني هاجر ناشونال يونيتي زبان نجاري اللي يعني ناشونال يونيتي ترجع جيسو التبل بحيلك الرجع جالس يخيدي زباجم بار يعني نزجوا مس سحرو أنا قبل حجني إنه هجر واحد الناس بهان نجاري هجر عونته تصيميو ترى يلوم نيروم يعني نسوا بحيلي مالك يعني جين بحيلي زل ألماوي هون أيكيلينيو مغنياتو تي تأهيم وجا هجراوي حدنت زومت انتايو توم يعني مشارختين أيتي هجرنا أيتي بزحنت زفلاليو من نجارات ريو من مميومني مميومني زابي سامعلو قداتين زي سامعلو قداتين تماميون عندت هايمانو توداي نعو توجينو ما كان منجستي مس منجستي زلو ركبات دو قرتاتي سامعلو زي كل نجارات مالتي يعني بيسات حليف كاتي ناي من محدار مالتيو ناتي اب هاجر زلو صقاتاتن تاشمتاتن خمي غيرو نبتي حزبي محادر وخميكا مقارح نسيتا زوسن ناي من محداري حقتات قالتا مسكر كا حق منغستي ديو على قالتا ديو ابو مستسمع خايو تي هاجراوي حدنت زي الرجاج كتب التغيير يعني سلازي بقى يتي يجي عنا شاقلنا زلو خميره تراويان يعني حجي بقى متى كنا تاتالنا بتي بوشتي نجار انت هاينو كلنا غمريو يعني أبزخنا جزية يعني ولا أنتو سترونج معنا يعني خمتي برهانة زولوز نبرة وإكزابير كوزدو ويقال ويسوغيال امتحرقينو دحرو بزمتسي زخونا حقافات زي ركاب زخير حقافات أبو تي تاشمو خوني خير يعني فحق بلي خير يعني بخالي بدقها خطريون كلها غاني تي زقام زولو انتو يزبلنا يوسي يعني خنقاون كبيلسي سلا صقطت سلا زبزحو ابزي بقى يعني بولارايز دي يخون فح يمص بدقها هم يخوين زلو مالت يعني حجي بقى ابزي ازي تي زخلته شنخنا غايا اوشت زلوني وتا بدق زلون كما يغيرو حدا اتليست نزي هاجر أب حرقة نهاي أتو وكأنا بناي وصاي تاجمو هو صباح يعني مش نلومي حجي قد تقبرون نقري لنا سياس من الرجاء يعني مسمن كشار خيل مسمن من كسوعي خيل مسمن كسوعي نصيد والسماع قين زي حلا زي متمان يقولون متمان كم زي بالله كلنا تصامعين لنا يعني بس دجزل لنا سبات نقام لنا بالسؤال زل لنا سبات كلنا تصامعين هذا لنا إذا الشغل الناس اللي بقى زي حيل زي وكا زي فحيل زلو كما يقولوا حدا هوني خيل ويكاني خما يقولوا حزباوي بايتا ويكاني بوحدو يعني بوحدو in its weakest lowest level يعني ناتي حزبي يعني ناتي زبلو يعني ويكاني ناتو sovereign will ويعني زي لولاوي ديليتات ناتو زنصوارق خمس زيقا يعني زنصبارقي تكال من كله وزغل لعلي دي كله بولارايز كوين زلو ويكا بزي حزلو شنقه لعلوه هو نزغل زغل مو نصراحي جارانتي هون يخيليو تهزبي حدا مسارح له وصاي حيلين دحر مسيو فكلا خلو زغل يعني قداي قريبو له
ቀሪቡ ኣሎ ክበሃል ዝክእል ኣብዚ እቲ ክዝረብኒ እቲ ተቐሽሙ ክኸውን ዘለዎ ያኒ ሕጂ በጋ ከምቲ ንሪኦ ዘለና ያኒ ከመይ ዝኸውን ዘሎ ያኒ እቲ ሽግር ኦልሬዲ የንፀባርቕ ኣሎ ያኒ ምክንያቱ እቲ ዊክነስ ወይ ከዓ ድኽመት ኣብቲ ካልኣይ ሸነኽ ዝብሎ ዘለኹ ያኒ እቲ ተፃይ ንመንግስቲ እሞ ከኣፋሒሉ ዘሎ ንብሎ ዘለና ንሱ ያኒ ኣብይ ብዘይ መጠን ጋሕማት ኩነታት ስለ ዘሎ ሰው ኢሉ መፃወቲ ይኸውን ኣሎ ሓደ ما بعرف أمريكا غيرو وما بعرف سراح يجمر وما بعرف ريل استيت بيزنس يجمر وشوية ربحاتي يكب بوغيرو مستمع بتقمز اللوجو ما بلوبي استنقله أمريكا خفوتيو ولا منقصت بالله ولا شيطان بالله داري نان بروفيت organization وكان تكاله تقبر دليخا يعني تمزجيب كان لو بيخون سلازو خميسات كله يعني بخمو درجات داري زلو أنا منقستي زبل مسئل له يعني أنا منقستي زبل حاجة ما بعرفه نبتي عايزي أبي بريك ثرو خوينو أبتي inauguration ناي ترامبسي أبو anybody زخنا سبي صوعي يعني زغنا زبي صبيعة تمر أبتي تأجمتات security قلبتات قلة نحن دامج تكبر زي كونكا وقالتات كونكا قد قدمت غيلي خا يعني يعني مبارز إتنات political issue recognition وقلا يكون يعني هم حالي فوقاني زم اللوبي يستزنوا روح يجي من قصص مقصوص اللو يعني هم بعرض يجي من جيرو دو ولا من تيتو دو هم زيدو دو هم تيلو زبال زلو يعني زياتهم كمان تاجمي وقلتي أبتي ريل باور مسموسو وكانت ديب ستيت قداي مسمسة قداي طبعا قوي يلون يعني زد مصطلح حجي نسمعه زلنا يلن يعني يلا ولا هم بعلو يعني ترامب زلو قال زلو وجزلو قبروا أي مالات أيكونن يعني قبروا أي مالات أيكونن يعني there is an interest there is a policy there is a commitment there is a lot of things يعني بأمريكا يعني بيتاجموا هون زخير يعني مالتي قالوا كونستانت صاروا كل وقت زي كي قدايات على يعني حجي بقى يعني إريترا زي which is very good topic يعني very good topic يعني ناي تقوموني خسارون خطفل تدليها وشتاو هناتاتك هجراوي ستمتناتك ناشونال يونيتي ناتك سوفرين ناتك ختكالغال تخيل دو يعني كم حزبيني مرتكا تاجمت كون تخيل دو وكأني خبتي بإنترناشونال تاجمو كم ممبرنا إنترناشونال كوميونيتي نفسها تتقين كان خالوت قتقم بحقي مسرت يعني بايلاترال اون بايلاترال بيزس ديو ولا مالتيلاترال بيزس ديو ببزحنة ديو ولا بخاوي الجواب ديو بزي قدس تقمها تتقمن قالوا يعني معناتي يعني كله انترديبندنت على مسي انترديبندنت انه بهم يتمغاقيل زلو سلازم بناتي ريتو تي وشتاوي كنتات ناتنا زوسنو يعني تقامي جين يعني زخون يكون جن تيم بجسي زخون يكون حجر أفاكيو ما يكابينو تنتلتيلو كنبر أي كيلين دي that is the system يعني زي international order متيوه زلوا وحقتات زلوا قالوا زلوا زم جبتني قلبلتاتني سويلا ما يكونون انتاش مزجوري يعني صغاتي وشتاوي كنتات ناتكا عندي حردا زفق دلون كويني عدل زوجهم تغينو ترى يا خمسة سيريا زخونة قال زخونة يعني أبي عراقي تانكسنا يا أمريكا غيرهم مسيهم تام تانكس غيرهم مسوز مجمع نصهم بعلم victims كوينهم يعني victims كوينهم يعني أبي سوريا رينا لنا أبي ليبيا رينا لنا أبي السودان نريو لنا أبي إثيوبيا هم يخونيو أبي يمن كله نريو لنا يعني هم يخونكم معانو يعني سلازي depends يعني تي دحنتني زي دحنتن أب إيدنا يتي هزبي يعني ناتو حدنتي خراجس كيلوسي نبصوه كلا خالي خيلدو أي كلا خالين يتي ملسوم هذا زي السنون زي ودا النوتني أخسار النوتن زي استقرار يزلو وديال له ممر أو عقبه Thank you. قدمي عقباي قدمي الآمن نيشتي قال كملس نابحاو اسماعيل
حاو اسماعيل حقها خاتي ارستي يدمتاو ناي وصاي حيلي نهزبنا يربحوا دي يخسروا بلي مخنيات بمتتاو امريكا انصحكيهم كاتو زخلو انت بتابع ابي تمرح حنتي اثيوبيا انت خا بزتفناج على مقدع كل جزء بحري زنبه قوم سلازلو كتقال المنتي الى غير انت زي اللي بتمأتوي بنصور متتا امريكا كالي اتهم اب اديس ابابا عسكيروم ني تيبور ناجي كاب زبلو وكا تبقيسلو زلو تبقيسهم كم اونتاون مدحان ايرتران ህዝቢ ኤርትራን ገይሮም ዝሰብክሉ ዘለው ብምጥቕላል ንኣሜሪካ እውን ካብ ታሪክ ድሕሪት ምልስ ኢልና እናርአና ሕጂ ኸብ ዓለም እንታይ ትፍፅማላ ስለምንታይ ከ ዝብሎ ተዘራሪብና ኢና ብዝበፅሕና ክብለካ ኢለ ስለዚ ሓቅኻ ስለዝደንጓኻ ከዓ ንዕዋ ይርከብካሉ ቴንኪዩ ማለት ስለዘይነበርኩ እየ ክኸውን እወ ከትሕዘካ ኢለ ቴንኪዩ لامين حتى انا بخير ቴንኪዩ ብቐዳምነት ኩልኻትኩም ከመይ ቀኒኹም ካብ ተረፈ ዘርእስቲ ብጣዕሚ ፅብቕቲ ርእሲ እያ ምትእታው ናይ ደገሲ ህዝብና የርብሖ ወይስ ይጎድኦ ትብል ብኸመይ ዓይኒ ኣበይ ኮይነ ክሪኦ ዘለኒ እዚኣ ቅድም ተዳኣፍቲ ጎዳጉድና ዒራዒሮ ኮይነ ክሪኦ ኮይነ ባም ትብል ኣላ ሕጂ ናይ ፓልቶክ ናይ ስመር ፓልቶክ ኣብ ክልተ መቂሎማ ዝመቐለቶ ቀዳማይ እዛ ርእሲ እዚኣ ነቲ እንዳ ስመር ኣብ ክልተ ተመቂሎም ኩሎም ከዓ እንታይ እዮም ገሊኦም ናይ ፈልሲ ገሊኦም ከዓኒ ትግራይ ስዕር ዝብሉ ዝነበሩ እዮም መብዛሕቶም እቲኣ ናይ መለይ ገሊኦም ከዓ ንሕና ብርጌድ ንሓዊ ኢና ዝብሉ እዮም ግን ኣነ ኩሉ ግዜ ተሳተፈ ምስኦም ሰምዖም ሕጂ እዚ ናይ በዓል ቲቦር ናጂ ናይ በዓል መናኻት ሎዚ ሮበርት መን ሽሙ እዚኦም ዝዛረቡ ዝቐነዩ እንደገና ከዓ ዶክተር ፒተር ፋም ከዓኒ ናይ ኣፍሪካን ኣፌርስ ቦታ ናይ ሱዳን ራይዝ ሒዙ መፂሎ ኣንፃር ኤርትራ ከዓ ገሊመታት ዝብል ኩሉ ዝጠቃሊሎም ሕጂ በኤኒ ሚንስ ነሰሰሪ we need Abiy Ahmed it's necessary evil لما بلو حاجي تن ترم معبيلا نزلوا دي وانا تزي تن مجرى خطك كوينا نزلوا by any means necessary تراي قدم نمرسن حجقة necessary evil كأني يزل ماتي مخنيات حيل سلزي بالكام عادي والحنت حيلي لن جنب تاقومه 50 ريال دلناي ግን ስርዓት ከዓ እቲ ኣብ ውሽጢ ዘሎ እቲ ኣብ ቤት ማእሰርቲ ዘሎ እቲ እግሩ ዝመርሖ ዝጠፍ ዘሎ እንደገና ብድሕሪ ሕጂ ዝመፅእ ውግእ እውን ማለት 80,000 ድዩ ወላ 100,000 ኣቢሎም ክንደኦም ዝኾኑ ከዓ ውግኣት ኣሎ ሕጂ ከምኡ ወድኹም ደማሚርካ ብኡ ኮይነ ክሪኦን ከሎ ከዓነ እንታይ ኣሜሪካ ከማን ኣይርዳእኒ ንዓይ መፂ ዘድሕነኒ ጥራሕ ዝደሊ ካብቲ ስርዓት ዲ ካብቲ ኢቪል ዝኾነ ስርዓት መፂ ዘድሕነኒ ብዓይኒ እቲ ኩሊት መሕፀቢ ስኢኑ ድመውት ዘሎ ሕክምና ስኢኑ ዘሎ ብዓይኒ እቲ ኣብ ጉድጓድ
ن3 ዓመት መሪቱ ዘሎ ብኡ ኸይነ ክሪኦ ከለኹ ኣሜሪካ ድዩ ራሽያ ድዩ ዴሞክራቲክ ድዩ ኢቭል ነሰሰሪ ኢቭል የድለኒ ንሓደ ኢቭል ብኢቭል ካሻ ሞልወሊ ብርኳን ኢኻ ትፅርዮ ሓደ ካሻ ሞልወሊ ብምንታይ ተፅርዮ ብፅሩይ ማይ ተፅርየንኻ ብርኳን ፅቡቅ ገይሩ ምክንያቱ ርኳን ንገዛእ ርእሱ ኣሲድ ኣለዎ ርስሓት ኣለዎ ነቲ ርስሓት ለኻኺሙ ኸይድ ኣብዚ መህሳይ ኣሎ ዶ ንዝብል ኣማዛዝም ነው እቶም 30 ዓመት ኣብ ትሕቲ ጉድጓዳቸውም ዘሎ ንሕና ኣይኮንናን we are sofa politicians ንሕና sofa politicians ኢና ሕጂ ኣነ ካብ ዲቴይል ትንተናታት ገለ ምሃብ ቁሩብ ፕሮቮካቲቭ ምዃኑ ወይ ከዓኒ ነቲ ነገር እትው ኢልና ምትንኻፉ ነብስኻ ኣበይ ተቐምጣ ኣበይ ናይ ጫማ ትእትዋ ኣፍቲ ተወፅዒ ዘለኹም ከዓ ትሪያ ይህ እንታይ ኢኹም ትደልዩ ፀልሚትና ስለ ዘሎስ ብርሃንና ንደል ዘለና እንኩብልኻ ቶም እስራት ከ እንድዒ እንታይ መስለካ ካብዚ ንዓንድ ቦታ ይቀይረኒ ይኽብለካ ስለዚ ኣነ እንታይ እየ ዝብል ፈርስት ኦፍ ኦል ልዕሊ ኣሜሪካ ሓያል የለን ኖ ማተር ዋት ብኣሜሪካ ዝመፅእ ዶ ብገል ፈትየለ ኣነ ኣሜሪካ እንታይ ከም ትገብር እኮ ንፈልጥ ኢና ግንሲ ሓደ ሰብ ኣብ ደዘርት እንዳኸደ ካብ ሱዳን ሃዲሙ ንሊብያ ክቆርጥ ከሎ ኪሎ ወርቂ ረኺቡን ሓንቲ ባንን ማይን ረኺቡን ኣየን ሕሸካ ተኢሎሞ ነታ ማይን ታኺሎ ወርቂ ኣብ ኢሮጳ ምስ ኣተኹ ክትጠቕመኛ ቢዝነስ ክኸፍተላ ገለ ክብል ይኽእል ክበፅሕ ሕጂ ግን ኢሮጳ ሕጂ ታ ማይን ታ ባንን እዩ ዝደሊ ኣነ ኸ እንታይ እዩ ዘለኹ ኣብዚ እዋን እዚ እቲ ቀንዲ ፍታሕ ክኸውን ዝኽእል ንህዝብና ይጠቕሞ ኣይጠቕሞን ክንብል እቲ ኣነ ብቐዳማይ ዝሓለፈ ሰሙን ኣብ ናይ ሕዋር ሓቲትዮም ነይረ ምናልባሽ ክፅበዮም ዝመፅ ዘሎ ሰሙን እንታይ ገይሩ ደንበ ተቃውሞ ፅላል ተኣኪቡ ዶ ገለ ኣንፈት ኦኬ ሕጂ ኣሜሪካ ድያ ዋላ መን እያ ዋላ ቱርኪ ድያ ዝኾነት ሃገር ከምዚ ናይ ሲርያ እኩባት ተደኣ ፀኒሕና ኣፈኛ ናይቲ ህዝቢ ኮይና ወፅዑኡ መቃልሕ እንድሕር ፀኒሕና ቁሩብ እቲ ናይ ሎቢ ክንዕቀ የብልና እቲ ናይ ካልእ ምትእታው ናይ ካልኦት ሃገራት ክንዕቀ የብልና ምክንያቱ ተቐዳማይ ቦታ ክንወ ዘለና ምድሓን ናይቶም እስራት ክፍትሑን ናይ ህዝብና ቀዳምነት ድሓር እቲ ካልእ ግዜ ነርክበሉ ኣነ በናና ፀጊበ እምበር በናና ጠመ እምበር ብሽኮቲ ኣይጠመኹን we don't have choice ኣብ ምምራፅ የለናን ስለዚ ኣነ እቲ ምትእትታው ናይ በዓል ኣሜሪካ ነዚ ኣብ ዓድና ዘሎ ስርዓት ንምልጋስ ብድሕሪኡ ዝመፅእ ንሪኦ ካብኡ ተረፈ ታክትኮን ዝነበረታ ፅላል ቀልጢፋ ተሰሪሓ ትስራሕ ግን ኣይመስለኒ I don't think so እንድዒ I don't know 30 ዓመት ክንፅበ እንድሕር ኮይና ከዓኒ በቃ ቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘሎ ተፈሪዶም ንሞት ብድሕሪ ሕጂ እውን ትዝሓምም ዘሎ ስኢሉ እዩ ክሞት እታ ኤርትራ ኸ ኣብ ውሕስነት ኣለ ድዩ ዋላ ንሓልማ ጥራሕና ዘለና ኣብ ግብሪ ኣብ ኢድ ኢሳያስ ዘላ ኣብ ዘይትረኽቦ ክሰቕላ ኢሉ ምናልባሽ ምስ ኣብ ተማሻጢሩ ሰብ ዝቋም ክሳብ ዘይርከብ ክገብራ ክእል እዩ ስለዚ ኣነ እንታይ ዝብል ዘለኹ ካብ ንዓመታት ደርሆስ ናይ ሎብ ዘበን እንቋቑዑ ፅባሕ ንሪኦ ብሓባር ኮይና እንተ ደኣኒ ፅላል ስርሑ ሰሪሑ ኣቢሉ ከዓ ዳንጋ ኣሜሪካ ዳኻ ትሕዝ ገለ ዳኻ ትሕዝ ብኡ ጌርካ ዓድኻ ተኣቱ ኖ እዚኦም ከምዚኦም ዝገብሩ ቅድም መስተርሆር ከምዛ ሕጂ ስኻ ኣብዚኣ ኮፍ ኢልካ ትበልዓ ዘለኻ ኣብ ኣሜሪካ ትበልዕ ዘለኻ ኣብ ወይስ እንደኻ ትነብር ዘለኻ ንምንታይ ዘይፈንፈንከያ ስርሖም ዋላ እቲ ምምሕዳሮም ከምኣስ ኣብ ዓድና ኢና ንደል ዘለና ዴሞክራቲክ ዶ ማዕርነት ዶ ገለመታት ድሓር ንርክበሉ ስለዚ ፍታሕ ናይቲ ሕብረተሰብ ተደኣ
متأكد ناي بعل أمريكا كله خوينو تغمي مستي زلو أنا تعتيركا مستي أبو الجواد تعتقد جواد عتي زلو بعينه ترين كلها فتح إذا لا أنا مايك فري. Thank you أبي. داويد كبر حاونا بقى. ثانك يو عقباي. anyway ما يشل زحجة بهالسنحت بزح يكونت انتسامة معني جن سئيلة زليلة كحلف أبناء إسماعيل جن حتى اللاتني أتي ناي وصاي إذا تاونت نحد حزب خطأمان كيت أمان كنتاتاوي يويلو بكنتات زجزاء يزرعوا له أجي ما أسيو تصبغ زخون انترفير كجبرو بزي قدس أتي وش أو كنتات ناتكا اندحر داني تصبغ من قستي علي كخاني أتي انترفيرنس جيجا يختبي لي خماليتيو حجي مس مزماد نابنت إذن بعد البوركينو أبغى زي توماس سانكارا كم حد عبي مرح تبهيلو وزتفلت أرلو جزين ناتو مقصين ناي بعد باتريس لومومبا بكونغو كم عبيتي أبوتاتني هاجر تبهيلهم صوعني روم بخمي كم زجا تجافي عم كم زوردو جيروم نابنده أنا بحده شقوانن ملاخن سرعات تيوم حجي so many issues كمتصخ إليو حجي كمية تكون تاتاوي الكاخذ جلس أقول لك اسمعي أنا أترددت إنه honestly مخنياتنا عاي زخون تهزبي إن حنت هاجر بعلو يوساني ناي مسائيو نسي خاص زفلطه إتا مواجهه ناتو إتتقم ناتون أمبر كالوقت انترفيرز قبرو أيقونون فيتشر نايت حزب زفلطو حجي لسينا ابنت نحنا اب صبو كنتات يلنان فراغمنتيشن الله اب بوليتكس ناتنا يخون ولا اب سوسايتي ناتنا ملك الله ينايميت تدخلوا نفلط نحنا then عم بابادينا حزنا خن قربني انترفيرنس ناي وصاي اور بمرقص زخونه يكون انترفيرنس نزخونه يكون حزبي نعنا طرح يكون زبل دلخو نزخونه يكون حزبي طغامي ايكونن حزبي بعلو قداي كوسن كله طرح يتطقمي زخون لعلاو خا زخون بانترفيرنس ناي قدام ابيلو زقير سلطانات ديو ولا زمحدر هجره اتي ندليون اتي نقلص ودلنا بزعبا العلاونتن حدنتن اتي ناي تحبرت السبت امرتن مسائيو ناي كوستن زلو عدل سقاب كندينا يكال I think ابزي كلير زخونه نعانا طرح ديكونس ولا تدتي سمعيون كوهبو زلو guidance هالو interference ندقف دينا أين دقفن دحر زي ندقف كنا إتي عينتات ناي interference كمسألنا زخيل انتاي عينت أجبابي ختال بخمي أجباب نحنا حجي أبوي مس إتي شجراتنا إتي fragmentation ناتنا كم يقبلنا ب حدنتنا ب نتهزبي بزملكته النقربون فتحتها بيرنا كونفرونت خن قبر لنخيل تي بعلاوي عقمتاتنا بعلاوي تخولوتاتنا بخمي كان عبيان نخيل ناتنا يوشت قداي كوينو نصو نقيل متكوص اللوام نتي انترفيرنس كقوم جن تا كونديشنالي عينت زبلكا جلس اسماعيل انا ايبرهت اللين كتبره لي دما يدلي قني لي من اللي شلقه أنا أب حرد لهم كنت سمعني لا لا من هذا كباي قلص له يعني عرق اوكي صبغ فولوين وصبغ حتى نغزا رؤسي يعني وانا على بات انا صبغ غير جراس كان بزح سلت تزارو كمان
أو توحيد يخون تي فلوس زلوا هجي حتى زلت حتى انتايا يعني ناي وصاي متتاوسي ماسيو تقام زخون ماسيو خي ودا زخو تبل ناي بحكي نصايا تا كل في زعبا نصايا تا كل في نقر نصايا يعني ماسيو يعني ودا زخون اندحر دا ابتي هاجر تهاجر يعني ካብኡ ዝፅበየ ከም ሃገርኒ ከም ህዝብኒ ልኡላውነቱ እናተዋቱ ብሕጊ ኣቢሉ ከረጋግፅ እንተኽኢሉ ስጥመት እንድሕር ኣልይዎ እዚ ብሓደ ሸነኽ በታ ሓደ ሸነኽ ከዓኒ ጎዳኢ ወይ ከዓ ንሓደጋ ናይ ምትእትታው ነብሱ ክሰጥሕ ዝኽእል ወይ ከዓ ማዕፆ ክኸፍት ዝኽእል እቲ ሃገራዊ ስጥመት ናቱ ምስ ዝልሕልሕኒ ኣብ ፀገም ምስ ዝኣቱን يعني ንሱ ከዓ ብኸመይ እቲ ኣብ ፀገም ዝኣቱ يعني ተፈሊጡልካ እንከሎ ከም ሃገር ሶቨሬን ኔሽን ቦርደር ዘለዎ በገለ ዘለዎ ንስኻ يعني ኢንስቲትዩሽንስ ናትካ ህዝባዊ ጌርካ ክትከይድ ስለዘይከኣልካ እሞ ስለዝተሓደካ ወይ ከዓ ሕማቕ መንግስቲ ስለዝመፀ ንሱ ከዓኒ ሕንፊፊ ስለዘእተወልካ እሞ ንዕኡ ቃውማ ኣለኹ ኢልካ ማዓፁ እንተኸፊትካ እሞ ናብ ሓደጋ ናብ ፌይልድ ስቴት ናብ ገለ ዓይነት እንድሕር ዳ ተለዊጣ يعني እቲ ፀጋታትካን መልመላታትካን ዓዳሚ ናይ ኢድ ምትእትታው ስለዚ ማእስዩ እቲ ጠቃሚ ዝኸውን يعني እንድሕር ዳ ሃገራዊ ልኡላውነት ናትካ መሬትካን መገለን ኣረጋጊፅካ እሞ ንፋስ ከኣትዎ ዝኽእል ኩሉ ጭዳዳትካ እንድሕር ዳ ዓፂኻ دحراي انتاي يخون بتي حقي ناي انترناشنال حقي مسرت اكن دي انترفين زخون يعني بايلاترال اور مالتيلاترال mutual relations ወይ ከአኔ ናይ ሓባር ተመላላኢ ፖለቲካ ይልወጥ ማለት يعني ኣብዚ ግዜ እዚ በጋ ንስኻ يعني ኣረጋጊፅካ ኣለኻ يعني እቲ ወፃኢ ሓይልታት ሲ ጠቕሚ ደልዩ ወፃኢ ሓይልታት ሲ ወይ ከአኔ يعني ህርፋን ናይ ትሕዝቶኻ ወይ ከአኔ ናይ ፀጋታትካ ስለዘለዎ ናይዚ ዓፂኻ ኣለኻ ማለት يعني እንታይ ይኸውን يعني ፍሬንድሺፕ ናይ ኮኦፐሬሽን ይኸውን يعني ማእስዩ ጎዳኢ ዝኸውን ኣምቲ ዝበልክዎ يعني ሃገራዊ ልኡላውነት ናትካ ህዝባዊ ልኡላውነት ናትካ ኣረጋጊፅካ ሃገራዊ ስጥመት ጌርካ ናሽናል ዩኒቲ ናትካ ወይ ከአኒ ሶቨሬን ናትካ ክትከላኸል ኣብ ዘይትኽእለሉ ግዜ እንድሕር ኣብዚ በጋ እዩ እቲ ጎዳእነት ናይ ወፃኢ ምትእትታው ዝመፅእ يعني ስለዚ يعني ናይ ሓደ ቅርሺ ክልተ ገፅ ማለት يعني በቲ ሓደ ወገን እንድሕር ላሕልሒካ በቲ ሓደ ወገን ከዓ እንድሕር ጠንኪርካ يعني ሰብ يخبرك يعني ሰብ يخبرك مساخا ናይ ምትሕግጋዝኒ ናይ mutual ጠቕሚ ريليشن ወይ ከዓ ርክብ ትምስረት يعني እንድሕር ደኺንካ ግን يعني ክፉት ኢኻ እንታይ መኻ መን በመንገዲ ዝመፅእ يعني በቶም ውሽጣዊ ሽግራት ሃልይዎም ንዑ ንክከላኸሉ ፖሎራይዝ ዝኾኑ ሓይልታት ንዕኦም ሰሪሩ ዝመፅእ እቲ ፀላኢ يعني ነተወካ ዝደሊ ፀላኢ يعني ስለዚ ኣብዚ እቲ ክፈላለ ዘሎ እዚኣ ከብርሃ ነይሩኒ ይመስለኒ ዳዊት thank you for raising the question ወዲ ኣለኹ I hope በሪሃ ክትኮነ አንተ ምልክት ገብረልካ ኣለዎ ብሬካ ማለት እዩ ኦኬይ እቲ ላልምባ ኩብርሓው ናባኻ መጀመርያ ሰላም ርሑስ ሓድሽ ዓመት ናይ ሰላምን ፍቅርን ሓድነትን ይግበረልና እዋቴ ዝኸይድ ዘሎ ኸተ ፅቡቅ እዩ ንሕናቲ ኩላህና እቲ ሽግር ኣብ ሃገርና ዘሎ ተረዲእና ከሎስ ከም ዘይተረዳእና ኮይኑ ጥራይ ስለንገልፆ ጥራይ ማለት እዩ እቲ
ክኸይድ ዘለዎ ነጥብታት ከዓ እንታይ እዩ ንሕና ከም ደንበ ተቃውሞሲ ቅድሚ ሕጂ እንታይ ኣበርኪትና እንታይ ሰሪሕና እንታይ ከፍሪና ነዚ ዝሓለፈ 33 ዓመት ከዓኒ ብኸመይ መኪትናዮ እዚ ሚዛን ከድልየና ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ምክንያቱ እቲ ሕጂ ዝመፅእ ዘሎ በዓል ኣሜሪካ ኤሮጳ ካልኦት ዓለም ለኻውያን ዝኾና ሃገራት ኣብ ሃገርና ድሕሪ ኣትየንስ እንታይ ፀገም ኣምፃልና ኢና ንብል ዘለና መስለኒ ወፀገም ከምፃልና ይክእላን እየን ንሕና ኢና ፀገም ነምፅእ ጥራይ ማለት እዩ ምክንያቱ እቲ ዝሓለፈ ግዜ እቲ ስርዓት ንኩሉ ዓለም ኮኒንዎ እዩ ኤርትራ ከም ሓንቲ ልኡላዊት ሃገርን ከም ሓንቲ ነፃ ዝኾነት ሃገርን ኮይና ከይትነብር ማለት እዩ እዚ እኩል ተመክሮ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ እዚ 33 ዓመት ህዝብና ኣብ ገሃነብሳት እዩ ዝነብር ዘሎ እንተበልና ካብ ሓቂ ዝረሓቀ ኣይኮነን ማለት እዩ ምክንያቱ ህዝባዊ መሰል የለን ሕጊ የለን ፍትሒ የለን ኩሉ ግዜ እንተቕሶ ከዓ ንትንትኖ ስለ ዝኾንና ሕጂ ተመሊስና ሲ ንዑ ክነሕድሶ ኣይንበገስ ማለት እየ ምክንያቱ እቲ ስርዓት ኮነ ኢሉ ዝገበሮ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ፅንተት እዩ ማለት እዩ ፀኒትና ኢና ከዓ ንምስለኒ እሱ ስለ ዝኾነ ከዓኒ ሕጂ እቲ ምትእትታው ናይ ደገ ንብሎ እቲ ስርዓት ከማን ከምኡ እዩ ዝብል ምትእትታው ናይ ደገ ኣየድልየናን እዩ እንዳበለ እዩ ኩሉ ግዜ ዝጭርሕ ማለት እዩ እሱ ስለ ዝኾነ ከዓኒ እታ ሃገር ኣብ ፀቢብ ሓደ ናይ ገሃነብ ዘመን ሕሊፋ ማለት እዩ እዚ እንድሕር ኮይኑ እቲ ኩሉ ከም ደንበ ተቃውሞን ከም ህዝብን እዚ ኮይኑ ዝርዳእና እንድሕር ኮይኑ ብፍላይቶም ነቲ ስርዓት ተቃወምቲ ንብል ልክዕ ነፍስና ከምቲ ስርዓት ጌርና ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ሓንቲ ካብአን ንብላ ዘለና እዚ ናይ ወፃኢ ምትእትታውሲ ንሃገርና ሳይጠቕማን እዩ ኢና ንብል ዘለና ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ወፃኢ ምትእትታው ክንብል ከለና ንሕና ኣብ ውሽጢ እቲ ሓድነትና ስለ ደይስጠምና ናይ ወፃኢ ምትእትታው ከዓኒ ክህሉ ባህርያዊ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ምክንያቱ ሕጂ ብዛዕባ ኣሜሪካ ንዛረብ ኣለና እቲ ኣሜሪካ ሲ ዝሓየለ ኣብ ዓለም ዘሎ እዩ ተደለየ መንግስቲ ዝግልብጥ ተደለየ መንግስቲ ዘምፅእ እሱ እዩ ዘሎ እቲ ሓይሊ ማለት እዩ ግን ኣሜሪካ የምፅኡልና ማለት ኣይኮነኒ ንሕና ስለደይ ተሰማማዕናሲ ኣሜሪካ ድሓፀይዎ ከዓኒ ምናልባት ድተጠንሰ እንድሕርልዩ ንሶም ነዚ ስርዓት እዚ ክቅይርዎ ድብገሱ እንድሕርልዮም ድተጠንሰ እንድሕርልዩ ንዕኡ ወሊዶም ከምፅኡልና ይኽእሉ ማለት እዩ እዚ ኣይንጠራጠረሉ ምክንያቱ ካብቲ ዝብልዎ ዘለዎ ሕጂ እቲ ስርዓት ኣብቂዑ እዩ ብዛዕባ እቲ ምስኦም ዝሰርሕ ነበረ ወሳኒ ይኮነን ሲኣይኤ ነይሩ ዶክስቶ ኢሳያስ ከምዚ ነይሩ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልን ኩሎም እቶም ኣሜሪካ ኣብ ስልጣን ደምፅዎም ኣብቲ ታሪክ ናይ ዓለም ክንሪኦ እንድሕር ኮይና ኣብ ዝተፈላለየ ብኦም ተማእዚዞም ዝኸዱ እዮም ደምፁ ነይሮም ማለት እዩ ከም በዓል መባረክ የገልግልዎም ነይሮም ካልኦት መራሕቲ የገልግልዎም ነይሮም ግን ግዜ መሰከለ እቲ ሲስተም ናቶም ክቅይርዎ ከለዉ ንዕኡ ካልእ መተካእታ እዮም ዝፈጥሩሉ ማለት እዩ ሕጂ እንታይ ማለት እየ ኣነቲ ንሕና ንዛረቦ ዘለና ሲ ቀዳማይ ነገር ነፍስና ተንፍትሽ መሓሸ ማለት እዩ ብዚ ውሽጢ 33 ዓመት ህዝቢ ኤርትራ እናተበሳበሰ እናተሳቀየን ሲ ከም ደንበ ተቃውሞ ሓደ ዘፍረናዮ ነገር የለን ሕጂ እንታይ ኢና ንዛረብ ዘለና ኣብቲ ዓፋን ዕርበታን እዚ ሓድሽ ምምሕዳር ዝመፅእ ዘሎ ገለ ለውጥታት ከምፅእ ስለ ዝኾነ ናይ ኣሜሪካ ከምኡውን ገለ ኤርትራውያን ተበጊሶም ኣብቲ ናይ ዲፕሎማት ዋይት ሃውስ ኣትዮም ገለ ርክክባት ገብሩ ስለ ዘለዉ እዚታት እቲ ስክፍታ ደምፅእ ዘሎ ማለት እዩ ኣብ ከባቢና ዘሎ ከዓ ንሪኦ ኣለና ቀርኒ ኣፍሪካ ተሓሚሳ ሱዳን ኢትዮጵያ ኤርትራ ሶማል ኩሉ እቲ ከባቢ ደይ ርጉእ ኩነታት ኮይኑ ይርከብ ኣሎ ማለት እዩ እዚ ሕጂ ከም መተካእታ ንሕና መተካእታ ሒዝና ይፀናሕናኒ ንህዝብና እዚኣ ሓንቲ ክንፈልጣ ዘለና ማለት እዩ መተካእታ ሲ ዘቕረበናሉ የለኒ ነዚ ስርዓት እዚ ቀይርና ንሕና ሓንቲ ቅዋማዊት ሃገር ምስ ዓለማት ወሃሂዳ ትነብር ንህዝባ ናፃ ኣውፂኣ
ናይ ህዝባዊ ናጽነት ዘለዋ ሃገር ክንገብር ክንሰርሕ ኣይጸናሕናን ማለት እዩ እዚ ከዓ ነቲ ስራሕ ከዓ ዲፕሎማሲያዊ ጌርና ንህዝቢ ዓለም ኣረዲእና ነቲ መንግስታት ናይ ዓለም ካባን ብግቡእ ኣረዲእና እዚ ስርዓት እዚ ምን ምዃኑ ኣረዲእና ንሕና ኣብቲ መስመር ናይቲ ዓለም ሕጊ ክንኣቱ ኣይበቃዕናን ከም ተቃወምቲ ማለት እዩ እዚ ስለ ዝኾነ ሕጂ ንዓና ኣብ ብዙሕ ሽግር ዘምፃና ደሎ ማለት እዩ ኢሳያስ ከምቲ ድበሃል ፀንሐ ወይ ብዝገይሩ ወይ ከዓ ብካልእ ሕማሙ ድዩ ወይ ብካልእ ምክንያት ክኸይድ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ስልጣን ዝነብር ሓደ መራሒ የለን ኣብ ስልጣን ክነብር ካልእ መተካእታ ከም ድድልየካ ፍሉጥ እዩ ማለት እዩ እቲ መተካእታ ድመፅእ ግን ህዝቢ ወሳኒ ንብል ኣለና ህዝቢ ከዓኒ መራሒ የድልዮ መራሒ ከዓኒ መን እዩ እቲ ደንበ ተቃውሞ እዩ እቲ ደንበ ተቃውሞ ከዓኒ ዘይጥርኑፍ ስጋብ ሕጂ ብዛ ሰዓታት ዘለናዮ ዘይጥርኑፍ ኮይኑ ስለ ዝፀንሐ ከዓኒ ካልእ መተካእታ ስለ ዘይርከብ ምናልባት እቲ ለውጢ ወይ ከምዚ ሕጂ ዝተረኣየ ናይ ሲርያ ርኢና ኢና ማለት እዩ እቲ ሓደ ዝለዓለ ብኣሜሪካ ድለ ነበረ ብ10 ሚልዮን ዶላር ንዑ ዝረኸበ ድበሃል ነበረ ሕጂ ብፃዮም ኮይኑ ምስኦም ኮይኑ ይሰርሕ ኣሎ ማለት እዩ እዚ ከዓኒ ናይ ጥቕምን ረብሓን ሕቶ ስለ ዝኾነ ንዑ ምፅኦሞ እቲ ቅልሚ ሕጂ ገበን ጌርካ ነበርካሲ ንሕና ይቕረ ኢልናልካ ኣለና ሞኒ ነዛ ዓዲ መሓድራ ኢሎም ኣለዉ ማለት እዩ እዚኣ ሕጂ ክንሪኣ ዘለና ነጥብያ ማለት እዩ ምክንያቱ እቲ ኣሜሪካውያን ዝሪእዎ ድዮም ዋላ እቲ ካልእ ዓለም ዓይኒ ረብሓናቱ ድሪኦሲ ብሓቂ ክንሪኦ እንድሕር ኮይና ምስ ጥቕሚ ናቱ ዝተኣሳሰረ ጥራይ ዝኸይድ ማለት እዩ ጥቕሚ ኣለዎም ኣብቲ ሃገር ልክዕ እቲ ጥቕሞም ከዓ ከመይ ገይሮም ከም መሓድርዎ ከም ዘለዎም ንዕኦም ዝመስል ከዓ ሰብ ክቅርቡ ባህርያዊ ማለት እዩ ሕጂ መጠረሽታ ክብላ ደላ ኣነ እዚ ሕጂ ለውጢ ዝመፀ ኣብ ሲርያ ከመይ ንጉምጉሞ ክንብል እንድሕር ኮይና እቲ ለውጢ ኣብ ሲርያ ዝመፀ ድሕነት ናይ እስራኤል ምክልኻል ይመፂ ደሎ ማለት እዩ ምክንያቱ ሲርያ መመሓላለፊ ካብ ኢራን እታ ቀንዲ ስትራቴጂካዊት ቦታ መዘርግሒ ኣብ ናይ ፈለስጢን ኣብ ናይ ሊባኖን ዝኸይድ ነበረ መሳርያታት ተዓፂላስ ዳርጋ እስራኤል ናፃ ወፅያ ተብልና ካብ ሓቂ ድረሓቅኮ ኮይኑ ኣይስማዕንን ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ነቲ ናይ ዓለም ፖለቲካ ጅሆ ከመይ ኢሉ ይኸይድ استراتيجي نوعي على أمريكا يخونوا على ناي إسرائيل كاني نيران قصود تأمت خوني مالتي سوي تقندي موافرين ناي كبير مسارع يخون ناي استفلا انتاش مو حاجة زاد تقبر دلو نوعو خانة خمي غير كهم تمكنوا حجة نتي قصانة تابي ترخيبو ولا مالتي أب إسرائيل قصانة ترخيبو تسالي خزعات نورة أب على فلسطين هنا أب كالوتا هجرات أب على اليمن نوعو خمي غير كادر ريتكا تي نا إسرائيل هلاونت وحسنت ترجاجي جل مالتي تي أب سريع قوم منجستي جانا أب قعدوا سلد الله قصيلنا نريهم مني نحنا تعقد خنحاسب دلنا جن نحنا كمي غيرنا نزا هاجراو حدنت حدا هاجراو بايتو نحزب وكيلو بحبار كسرح زخيل مش منقستات ناي عالم كاتواهيدو خانا مس كسرح زخيل إذن بلنا تاد احنا نبلا خنا رقاقصا نخلينا شعو مس أمريكا أبينا كومبرومايز ساعتو أبتهاجر نتاي ربحالو أوروبيان ديوم ولا آسيويان ديوم كالوت هاجرات ديوم بزي قدس زي حجيتي قوام كان حق خان حزب خان بحبار كوينكا مسادحان كايو شعوتو لونتنا إرترا خمزي دفرجيركا مس كله تي لونتا الرقاقيسكا شعوتي سخا ربحخا أب عالم انتايو توم عالم كربح أمام أبخا انتايو نزل رقاقيسكا تريخا نتي سرعات كتكيرو تخلمبر كال مخنيات كله أي كلني ماني سلازم خيدنا نفسنا فتشنا سي نفسنا مش نفسنا تعريقنا نتهز بخا أخنا دحنا نبقى سي قبل يغني له ودي مرحلة بتعم سبوع مغلطي هاي تقاي هذا اللي خان ما برزرو
ድሕሪ ፀጋይ ደኽሙድ ሰዓታት ከይድ ኣሎ يس أنا ورا كابت اف اس كنودخ بلك إلى نيرة ካይ ፅቡቅ ፀጋይ ክቡር ሓው ፀጋይ اوكي مو عبزنا عصوا دحري تأشمو عبدر شاي الزارب ፅቡቅ كبرات تساتفتي يغني لنا بنطوف تساتفوهم من كتاكمن نايلومي مدبنا عبزن فتصم كبرن زخرن نسمعتاتنا